سمجھ میکوں اس ڳالھ دی نی آنی بھئی جیڑھا آپ چنڳا کوڑا تے فراڈی ہوسی، اوہ بڑیاں دلیلاں ݙیسی جی او فلاݨا بندہ بڑا گندا تے بے وفا بندہ ہے۔ جیڑھا بندہ کہیں دے کنڈ پچھوں اے جئی ڳالھ کرے، اس کوں منہ تے آکھا کرو بھئی پتر توں پہلوں اپݨے بارے ݙس، تیݙے کتھے کتھے وفاداریاں دے بورڈ لڳے کھلے ہن۔ ساکوں اے سردی دے موسم وچ ناڑا کھولݨا اوکھا لڳدا ہے۔ سیاسی حضرات انہاں دھنداں دے موسم وچ الیکشن کمپیناں کھولی کھلے نی۔ انجی آپ وچوں اے تاں صاف ظاہر ہے ڄݨے کوں جتھے فائدہ نظر آنا پیا ہووے، اتھے شڑدی مڑدی محسوس نی تھینی۔ سدھی پچھو تاں میکوں تاں کوئی آکھے تیکوں ایم پی اے دا ٹکٹ مل ڳئے تے ونڄ پلیاں تے پیائی چا گھن، میں اس موسم وچ پلیاں تئیں کونا ویساں۔ نہ ویساں اس ڳلوں نہیں جو بھئی سردی ٻہوں ہے، اس ڳلوں بھئی ٹکٹ پلیاں توں ملدن۔ استاداں توں اپیل ہے، وس لڳدا ٻالاں کوں اے سردی دے موسم وچ سوٹیاں شوٹیاں نہ ماریاں کرو۔ اے سردی دے موسم وچ قسمے سوٹی تونگے تے ٻہوں مندی لڳدی ہے۔ ٻال اگر ڈیلی گھروں پڑھ کے نہ آوے وت میݙا ہی مشورہ نے بھئی قطرہ تلو پاچاں والے پاسوں ٻال کوں چیک کر کے لنگھائیاں کرو سوٹیاں، جو اے شیطان تلو ترے ترے ستھݨاں ہی پائی تے انہیں نے۔ بھراؤ اگر گردے واش کرواوݨے ہونے تاں اݙاہیں گھر ٹوٹی تلے ٻہہ کے واش کرائے چا، تیݙے ڈی ایچ کیو میانوالی نہ آوے، اتھے ترے ترے مہینہ توں ڈائلاسز مشیناں کہیں مریضاں کوں ݙکھوائیاں ہی نے۔ ترے ترے مہینہ توں مریض خدا توں پئے شفا دی دعا منگدن، خدا ہݨ ہولے ہولے مریضاں کوں شفا ݙینا نے تے حکومت ہسپتال کوں پئی نی مشیناں ݙینی۔ حکومت پاکستان توں گزارش ہے، مہربانی فرماؤ تے تمام شہری علاقاں کوں اے ٹی ایم ݙیو۔ دیہاتی لوگ شودے دور دراز علاقاں چوں چھوڑ کے پیسے کڈھواوݨ سٹی آنے، اکثر اوقات اے ٹی ایم ہی کم نین پئیاں کرینیاں ہوندیاں، سٹی چوں ہی مٹی نہیں لبھدی۔ خاص کر مہینے دی 10 تاریخ تک تاں ہر اے ٹی ایم تے ایئں لائناں ہوندیاں، بندہ دے اندر پئے چول ونڈینے، جیڑھا پیسے کڈھواوݨ کن اندر وڑدے اوہ تݙا گھت ٻاہنے، پچھس بھئی لالا کیوں دیر کیتی آنے؟ تاں آہدے لالا machine the link down ہئی، ٻہوں سلو ہئی، اے نہیں آہدا بھئی لالا لنک میݙا اپݨا ڈاؤن تھیا تاں ہی اندر اے سی تے کھلو ڳیاں۔ اپݨے والدین دی قدر کیتی کرو، والدین دا سایہ وی اولاد واسطے خیر و برکت دی دعا کرینے، خاص کر پیو دی قدر کیتی کرو، شکر پڑھو پیو وی ڄمیا نے، پیو نہ ڄمدے تے برتھی تے 10 نمبر پیو والے کہیں توں گھنو ہا۔ یار زندگی موت دا کوئی پتہ کونی، دلاں دا تاں رب کوں پتہ ہے، اڳلے دے دل اچ کے شے بھری ودی ہے، کم از کم اپݨے موبائل اچ کوئی مولی شولی بھر کے رکھے کرو، اے ڈرامے فلماں نہ رکھیاں کرو، جو کل کوں مر ڳئے ہوئے تے پچھوں سارے روسن ہی پئے تے ایہی پئے اکھیسن مرحوم بندہ بڑا یک ہئی۔